بسم الله الرحمن الرحیم به درس روز چهارم برنامه کویک بوکس البته بخش اساسات حسابداری برای علاقمندان کویک بوکس خوش آمدید. در درس قبلی ما تقریبا تا بالانس شیت و انکم استیتمنت گپ زده بودیم، مکمل اکاونتینگ سایکل که صورت تشریح کرده بودیم، استاندارد فرمتش روی ازی گپ زده بودیم و باز یادآوری کردیم که اگر ما ترانزکشن داشته باشیم که از جورنال گرفته تا ترایل بالانس روی زو عملی کار شده باشه که یک ذره امی بخشی اکاونتینگ سایکل بیشتر کار کنیم سرش. دیگه امروز پریزنتیشن دیگه است و دهی مکمل و موضوعات ذکر شده که امرای ما ترانزکشن است، بازور در جورنال میبریم، از جورنال به لیجر میبریم و از لیجر به ترایل بالانس میبریم. پرکتیکال تمام سیستما را در بر میگیره، روی ازی کار میکنیم. خب پیش ازی که روی اکاونتینگ سایکل ما کار کنیم، یک تعداد سوال هاست و این سوال ها که از روی تیوری قبلی جور شده، تیوری که ما شما خواندیم، به خاطر از اوست که در اینجا تمام تیوری ما تکرار میشه، روی ازی کار میکنیم. سوال اول قسمی است، ای البته incomplete sentences، ای را ما complete میکنیم. Complete the following sentences. Jumli awal is cash account is an credit, debit. An asset account. Asset account is debit. Cash account che kasam account as? Asset account. Asset account as. Says cash account is an asset account. Asset account. Say shud. Capital account is stakeholders. An owner. Stakeholder ya owner equity then account. Right. Building is asset account. Drawing account is asset account. An owner equity account ya shareholder equity account. Ma gufta bodim da owner equity, owner draw, owner contribution. Rent account is an expense account. Danger was the sawalai digi ka asta bas awalish mon da akhirish bari ma gufta. کدام اکاونت هاست که او را ما asset account میگیم؟ Car یا company vehicle is an asset account. Furniture is an asset account. Liability account. Note payable, account payable, loan is a liability account. هر کدام میشه که بخوایی گفتم میتونی. Owner contribution and owner withdraw is an owner equity account. Utility expense, rent expense, salary expense is an expense account. و دا پایین فقط از ا گفته دگیش اول و آخرش تو جور میکن دی هر رقم چیزی که بخوای جور کنه میتن. مثلا salary is an expense account. چون ای آمده ایت یک چیزی را مثلا که با ان شروع نشده باشه. مثلا loan is a liability account. Note payable is a liability account. و مشکل دگه چیزا رو دی جور کلام میتونیم جملات دیگر. بخش دوم که هست راجع به increases or decreases هست. Complete the following sentence یا sentences by writing increases or decreases. ده اینجا فقط دو کلمه جای باشه میشه increase or decrease. مثلا وقتی که asset ما پرچیز میکنیم چی میشه؟ asset کی پرچیز میکنیم increase میشه نی؟ increase زیاد میشه. صحیح است؟ دیگه asset increases when purchased یا when purchased. asset وقتی که ما بفروشیم کم میشه زیاد میشه؟ assets decreases when sold out. وقتی که cash به دست میاریم میام receive چیز asset است نی؟ cash is increase when received. وقتی که به دست میاریم cash ما چی میشه؟ increase میشه. cash is decreased when paid. Merchandise, items, goods when increases when purchased. Merchandise decreases when sold. Account receivable increase. Account receivable ma chi misha? When merchandise or goods are sold on credit. Account receivable ma increase misha.
زیاد میشه. Account receivable when cash is received from customer, account receivable decrease. کم میشه نه؟ Account receivable. قرض بود سر مردم، پول به دست بیارد آوردیم، قرض کم میشه نه؟ Account receivable is decrease when cash is received from customer. Account payable when good or purchase on credit. Account payable ما شما چی میشه؟ زیاد میشه وقتی که با قرض چیز رو بخریم. Account payable increases یا increase when goods or purchase on credit. قرض ما زیاد میشه سری ما، account payable زیاد میشه یا نمیشه؟ Account payable is decrease when cash is paid. پولی که پرداخت کنی قرض ما کم میشه. یه مخلصی اونم تئوری که ما شما خوانده بودیم به اینجا به شکل سوال جواب آورده بودیم، من کتاب بتونیم یک ریویو شوه. لیجر ما شما گپ زده بودیم چیستا استاندارد فرمت جورنال است، صحیح است، و دیگه ایره که میبینی استاندارد فرمت لیجر است. البته ایر دوی از استفاده میشه فعلا. ایره ما شما گپ زده بودیم دیبت، کریدیت و بالانس. ایه ما مشکل است، فقط بالانس ایجا چی کده؟ دی آر و سی آر اضافه کده. اگه بالانس دی آر باشه دیگه نوشته میشه، اگه بالانس سی آر باشه مشهورش زیاد این پایینه استاندارد فرمتش نمیسته، هر دویش استفاده میشه. ای استاندارد فرمت ترایل بالانس است که اول سیریل نمبر میه، به هر اکاونت یک نمبر داریم، بعد از اکاونت نیم میه، کیش اکاونت، اکاونت ریسیویبل، نوت پیبل، به مو شکل دیگه شه. و دیجا اکاونت نمبر میه از مو چی که است اکاونت، و دیجا که است دیبیت و کریدیت شست. ای استاندارد فرمتش است. حالی میم سری یک 8 دانه یا 5 دانه، 5 دانه ترانزکشن هسته، ای رو پرکتیکل ما شما چی میکنیم؟ کار میکنیم بخیر از جورنال گرفته تا ترایل بالانس. نوشته کده که enter the following transactions in journal and post them into ledger and also prepare a trial balance. سوال اول ای از سال 2005 هسته، نوشته کده ده جنوری اول Mr. X یک نامی نفر است started business with cash $80,000 and furniture $20,000. این افغانی میگیریم. خب اولی ترانزکشن، خب این رو بخونیم بعد از اون تحلیلش میکنیم، انالایز میکنیم. دوم ده جنوری دوم کیس purchase goods on credit worth 30,000 افغانی دلار from Y. Y یا نام کمپانی سی نام نفر است که هستن. ده جنوری سیوم sold goods for cash $16,000. The January 4 cash sold goods on credit to S for $10,000. و the January اش cash receive from S که ما پیشتر فروخته بودیم سر ازو $9,800 in full settlement of his account. اول به اینجا ترانزکشن اول که هستن اسلام کس بجای X اسلام نوشته میکنم. اسلام started business with cash $80,000 افغانی cash امرایش بود و به مو شکل 20,000 افغانی را فرنیچر امرایش بود. ایره خریده بود، خو هرچی کس قیمت چی داره، چی داره ارزش 20,000 دلار داره. خب ده اینجا ببین کیش ما اینکریز شده و فرنیچر اکاونت ما چی شده؟ اینکریز شده. اردوی ازی که هست ایست اکاونت هست، وقتی که اینکریز میشه یکش کرنت هست، اردویش اینکریز شده. در مقابل ازو وقتی که چیزی رو یک نفر بزنس استارت میکنه، اونر، ما اونر هستم، مجبور کپیتال داشته باشیم. کپیتال اکاونت ما چی شده؟ کریدیت شده. کریدیت یک سده. کریدیت شده کپیتال اکاونت ما شده. صحیح است؟ چقدر؟ یک سده. بیخی صحیح است. دیگه شد. Purchase goods on credit worth 30,000 from Y. گودس گرفتیم، مرچندایز گرفتیم، هر چی که بود، ماشینری، هر بالایی که بود با کمپانی خود گرفتم، قیمتش چقدر بود؟ $30,000 بود. با قرض گرفتیم از کی؟ از وای. گودس دیبت وای اکاونت کریدیت کی وای اکاونت چی سامره موشم یا نوت پیبل یا اکاونت پیبل موشم است. برازو باید چی کنیم؟ پول پرداخت کنیم. گودس که اومد دیبت میشنی زیاد شده، در مقابلش لایبیلیتی ما هم زیاد شده. وقتی که لایبیلیتی زیاد میشه کریدیت میشه. وقتی که اسیت ما زیاد میشه دیبت میشه.
بعد از ما چی کردیم؟ sold goods for cash 16,000. پس کمپانی ما 16,000 دلار goods فروخت. هرچی که بود. هرچی که بود فروخت. Cash debit goods credit. Cash increase. صحیح شد؟ Goods debit. آه. Sold goods on credit to cash S. Decrease. Increase. Increase. Debit side. هر دویش ایست هستن. Goods هم ایست هستن. و cash هم. Cash زیاد شد debit میشن. گودز کم شد بعد از او جنوری 4 که هسته گودز ما فروخت مگم به قرض به کی به وای به اس صحیح شد گودز ما دکریس کم شدن اکاونت ریسیوبل ما شما چیست اسیت ما هست نیست بله کرنت اسیت ما شما هست وقتی که زیاد شود این به کریدیت است به ایمان اکاونت ریسیوبل ما زیاد شد دیبت میشه اس دیبت میشه که در حقیقت اکاونت ریسیوبل ما شما هست گودز ما کردت میشه. با اون شکل کیش ریسیو فرام اس پس اونم اس که در جنوری 4 از پیش ما خریداری کرده بود با قرض برای ما پول داد گفت بیاده 9800 دلار برات میتم مگم 200 دلار دیگه نمیتم این فول سیتلمنت به این معنی که 200 دلار رو برش معاف کردیم او رو برش دسکاونت دادیم این فول سیتلمنت چیزی که داشت بوده کلش برش لا کردیم قرضش خلاص شده. دیگه در اینجا ببین از یک طرف کیش ما انکریز شده. صحیح شد؟ از دیگه طرف اکاونت ریسیویبل ما او دیکریز شده. او هم ایست ما شما هستن. ای هم ایست ما شما هستن. وقتی که چقدر اکاونت ریسیویبل داشتیم؟ 10,000. کیش ما 9,800 یک دانه انکریز شده. دیبت میشه. در مقابلش 200 دلار دیگه کی هست؟ دسکاونت ما دو قسم دسکاونت داریم در اکاونتینگ یک دسکاونت الاود است یک دسکاونت ریسیو است دسکاونت الاود وقتی که ما دسکاونت میدیم به مشتری خود دسکاونت ریسیو وقتی که برای ما وندر ما برای ما دسکاونت میده این جایی که هست دسکاونت الاود است ما به مشتری خود دسکاونت دادیم ان اونلی دسکاونت الاود در کویک بوکس که هست ما او را در اینکم خود ریکارد میکنیم در حقیقت یک قسم اکسپنس است توجه هستی؟ این اصول است. این حالی چی میشه؟ 9,800 یک دیبت شده 200 دلار دیگه دسکاونت ما دیبت شده و در مقابل از او 10,000 افغانی اکاونت ریسیبل ما دکریز شده صحیح شد؟ این حالی را کلش پاس میکنه میام در اینجا سلوشن این جرنال جرنال است من گفتم یک جرنال است یک جرنال جرنال در جرنال یک دانه ریکارد میشه در جرنال جرنال مکمل ترانزکشن ها یک جایی میشه این جنرال جورنال است در بالا جورنال کاملی یوز یعنی جنرال جورنال است روزمره نه روزمره که است در جورنال ریکارد میشه بازی یکی که نزید که است کلش در جنرال جورنال خواهد صحیح شد در سال 2005 در جنوری اول ما گفته بودیم که چی کردیم بزنس رو ستارت کردیم کی ستارت کرد وای بود اکس بود هر کس که بود صحیح استن دیگه 80,000 افغانی بزنس ستارت کرد و از 20,000 کس فرنیچر بود کیش دیبیت و فرنیچر دیبیت در مقابل ازو کپیتل اکاونت ما چرا اونر انویستد کیش این فرنیچر تو ستارت ا بزنس صحیح شد ای کردیت شده در جنوری دوم پرچیز اکاونت ما چی کردیم خریداری کردیم با قرض خریداری کردیم از کی از وای پرچیز اکاونت ما که گودز هست در حقیقت او چی شد 30,000 افغانی دلار چی شد دیبت شد آمد نه پرچیز که کدی ایسیت ما زیاد میشه نمیشه بله در مقابل ازی که وای در حقیقت اکاونت پیبل ما شما است نوت پیبل ما شما است او چی شد کردیت شد بخاطر ازی که لایبیلیتی ما زیاد میشه لایبیلیتی که زیاد شده کردیت میشه و در اینجا نوشته کرد ولی چرا وای کردیت شد بخاطر ازی که بات گودز آن کردیت گودز ها که فرنیچر بود به حقیقت هرچی که بود او رو ما به قرض پرچیز کردیم در جنوری 3 بعد از ما چی کردیم فروشات داشتیم سعیس از چه قدر از 16,000 وقتی که فروشات داشتیم به نقد کیش ما دیبت میشه نمیشه همیشه وقتی که فروشات داشتی در چارت اف اکاونتس کویک بوکس باید چی کنی یک اکاونت داشته باشی به نام سلز این نرمال میباشه اگر نباشه خودت بنجور کنی کیش هر چه قدر که چی میشه سعیس تا زیاد میشه اگر به قرض باشه اکاونت ریسیویبل ما چی میشه دیبت میشه اگر به نقد باشه کیش ما دیبت میشه در مقابل ازو سلز اکاونت ما چی میشه کردیت میشه در اینجا ببین
کیش است نه به نقد است کیش اکاونت دیبیت و سلز اکاونت کریدیت اگر به قرض باشه اکاونت ریسیویبل یا نامی نفر او دیبیت شده صحیح است نوٹ که در حقیقت او اکاونت ریسیویبل ما شما است او زیاد شده نه اکاونت ریسیویبل اسید ما است نه که زیاد شده دیبیت میشه در مقابل از او سلز اکاونت ما چی میشه کریدیت میشه مثلا در مثال دو مثال کو در جنوری 4 ما به قرض فروشات کردیم باقی با اس اس نام نفر است نام کمپانی است اس اکاونت ما چی شد 10000 این دیبیت شد زیاد شد سر از این قرض ما زیاد شد این لایبیلیتی چی ماست اکاونت ریسیویبل ماست یک لون است یک لایبیلیتی است لون ما میگیریم صحیح است وقتی که ما لون بگیریم این لایبیلیتی شد و یک اکاونت ریسیویبل است او سر مردم از ما شما قرض باشه او را باز بعدن گپ میزنیم در اینجا ببین به نقد است در اینجا قرض در هر دو اکاونت که است چی کردیت شده سلز کردیت شده و در اونجا کیش اکاونت دیبیت شده ایشان اس اکاونت کی اکاونت ریسیویبل ما شما است در ترانزکشن دیگیش که است در جنوری 8 که است متوجه هستی در اینجا ما چی کردیم اون چیزی را که به قرض فروخته بودیم 10000 قرض فروخته بودیم نه فروخته بودیم اون نفر اومد گفت بیدار پیسی تا بگی برای ما گفته بودیم برش که بیدار اگه پوله برای ما بس یک روز دو روز در مدت 5 روز دادی 200 افغانی بره یا دلار بره دیسکاونت میدیم انالی ای فول سیتلمنت شد کیش اکاونت ما 9800 اضافه شد گفته نمیتونه که 10000 اضافه شد چون خود دیسکاونت دادی برش و در مقابلش بر از که است دیسکاونت اکاونت ما که است $200 دیگه اضافه شد و اس اکاونت ما که قرضدار بود او چی شد؟ کریدیت شد او در حقیقت اکاونت ریسیویبل ما بود اکاونت ریسیویبل ما که کم شوه کریدیت میشه نه؟ که او در حقیقت اسیت ما شما است ای بود امو در تشریح زی که چه قسم ما میتونه میره در جورنال یا جرنال جورنال ریکانت کنیم یا ترانزکشن را حال ما چی کردیم؟ انالایز کردیم اکاونتینگ از دی پروسس آف انالایزینگ اند ریکاردینگ فینانشل ترانزکشن انالایز کردیم چی نکردیم چی دیبیت میشه چی کردیت میشه بعد از او ریکارد کردیم اونو تعریفی که اول ما گفته بودیم صدق شد دیجه صحیح شد میم در بخشی سومش که لیجر است لیجر از یوز فور کلاسیفیکیشن یا کلاسیفاینگ دی انفورمیشن به هر اکاونت که دیجه انوالو است مثلا کیش اکاونت یک لیجر جور میشه دیجه ببین باز کیش اکاونت آمده بله در کیش اکاونت ما سه ترانزکشن داریم میبینی یک دو سه فرنیچر اکاونت یک اکاونت دیگه است برای ازی هم لیجر جور میکنیم دیگه فرنیچر اکاونت داریم نداریم دو یک ترانزکشن کپیتال اکاونت بله کپیتال اکاونت داریم برای ازی یک لیجر جور میکنیم دی چند ترانزکشن داریم یک دو دیگه هاشم نیست دیگهش ببین پرچیز اکاونت یک لیجر جدا جور میشه برای ازی چند ترانزکشن داریم یک ترانزکشن داریم کیش خو یک دفعه شون سلز اکاونت سلز اکاونت یک ترانزکشن ی دو ترانزکشن د سلز میه دیگه کیش اکاونت خو پیشتر گفتم دیسکاونت اکاونت یک لیجر دیگه جور میشه برای چی داریم یک ترانزکشن داریم و اس اکاونت دیگه ترانزکشن لیجر جور میشه و دی چند ترانزکشن داریم یک ترانزکشن پس تمام اکاونت هایی که دیجا انوالو است به هر کدام از یک لیجر جور میشه که بالانس از ما بعد ترال بالانس میرسونیم اگه تکراری باشه به هر کدامش جدا جدا جور نمیشه یک لیجر تمام ترانزکشن هایی که مربوط اون لیجر است همونجا انداخته میشه ببین اول چی کرده با کیش اکاونت که اولین اکاونت ما چیست کیش اکاونت کیش اکاونت ما یک دفعه 80000 افغانی چی شده دیبیت شده چرا به خاطر کپیتال اکاونت کریدیت شده بعد از او کیش اکاونت ما 16000 افغانی چی شده دیبیت شده چرا به خاطر سلز کردیم ما شما بعد از او کیش اکاونت ما 9800 افغانی چی شده؟ دیبیت شده به خاطر چی؟ به خاطر اکاونت ریسیویبل ما که در حقیقت اس اکاونت است. اینا رو ببین تمام زیر ریکارد میکنن. کیش اکاونت ما یک دفعه دیبیت شده 80000 به خاطر چی؟ کپیتال اکاونت ما کریدیت شده. صحیح شد؟ این تشریح است. بعد از 16000 افغانی دیبیت شده چرا؟ به خاطر سلز اکاونت ما شما. فروشات داشتیم نه؟ بعد از 9800 افغانی دیبیت شده چرا؟ به خاطر اس اکاونت. او چی شده؟ دیکریز شده و ای اینکریز شده ایس اکاونتشی؟ اکاونت ریسیویبل ما شما بود نام و نفر بود نام کمپانی یا نام نفر که به قرض فروشات داشتیم سر از اون اینال ببین دیجا ما گفته بودیم که
همیشه امرای ما شما کیش اکاونت کی هستن؟ دیگه ایس اکاونت ما شما چی هستن؟ اونمو اکاونت سیول در حقیقت ایسیت هست. چه قسم ایسیت کارند ایسیت ما شما هست؟ میم سری فرنیچر اکاونت ترانزکشن دیگه چی بودی جا؟ فرنیچر اکاونت بارست کیش کیش ترانزکشن هاش مکمل خلاص شده گا سی ترانزکشن بشه. فرنیچر اکاونت ما شما چی شده؟ دیبیت شده. چرا دیبیت شده؟ بخاطر از اینکه کپیتال اکاونت ما کردیت شده. در اینجا ببین فرنیچر اکاونت یک ترانزکشن داره، او هم 20,000 چقدر دیبیت بالانس داره، دیبیت اماونت داره. چرا؟ بخاطر کپیتال اکاونت ما کردیت شده و بالانس از یاد سلکو از یادم رفت. اینجا کل از یاد جمع میشه، مثلا 80,000 دیگه یک دفعه نوشته میشه، بازی 80,000 همراه 16,000 جمع میشه چقدر میشه؟ 98,000 96,000 96,000 باز با 9,800 جمع میشه 1,05,800 دلار یا افغانی. دیگه پس در کیش اکاونت ما شما بالانس ما چقدر هست؟ 1,05,800. چه قسم بالانس است؟ دیبیت بالانس. ای باز نوشته میشه در کجا؟ در ترال بالانس. این همی دوجه انتقال میشه. پس به این شکل در فرنیچر اکاونت ببین ما 20,000 افغانی داریم، چه قسم بالانس است؟ دیبیت بالانس است. اگر ایجا هیچ متوجه نیستی ای را در نظر نگیری، فقط نام اکاونت رو ببین، فرنیچر اسست ما شماست، بای دیفالت دیبیت بالانس داره. باز اینجا میتونیم که اون میبینه 20,000 دیبیت کردیت شده. مثالش رو گفتم اگر یک نفر عجل پرسان میکنه کش ما اینقدر بالانس داریم، چه قسم بالانس است؟ دیبیت بالانس. به خاطر از که کش اکاونت ما بای دیفالت دیبیت بالانس داره. به اون شکل کپیتال اکاونت ما بای دیفالت چه قسم بالانس داره؟ کردیت بالانس داره، به خاطر از که اونر اکویتی است. اینا رو ببین، کپیتال اکاونت ما یک دفعه کردیت شده 80,000 افغانی، به خاطر چی؟ به خاطر کش اکاونت ما دیبیت شده. ای چه شده؟ کردیت شده. متوجه هستی؟ کش دیبیت شد، کپیتال کردیت شد. اینا لی کردیت شد، تمام ترانزکشن هایی که مربوط کپیتال میشه دیگه نوشته میشه. بعد از او 20,000 دیگه هم کردیت شد، به خاطر چی؟ به خاطر فرنیچر اکاونت ما که اینجا هست. پس مجموعه زی خو 80,000 و 20,000 100,000 افغانی یا 100,000 دلار. این چه قسم بالانس است؟ کردیت بالانس است. صحیح شد؟ در اینجا از فرمت دومیش که استفاده کرده، متوجه هستی؟ از فرمت دومی لیجر که بیشتر ما عرض شد. پرچیز اکاونت ما یک ترانزکشن داره، ما یک دفعه پرچیز کردیم. از کی پرچیز کردیم؟ از وای کمپانی پرچیز کردیم. صحیح است؟ اینجا اگه متوجه باشی پرچیز گودز آن کریدیت، با قرض گرفتیم، از وای نام یک کمپانی است. پس وقتی که چیزی رو با قرض گرفتیم، گودز ما انکریز شد، لایبیلیتی ما decrease، بخاطر از که وام increase است، که increase شد و decrease میشه باز. این حالا ببین دیجا purchase account ما شما debit شده، زیاد شده نه؟ بخاطر چی زیاد شده؟ بخاطر why account ما credit شده. Why account ما چیست؟ liability، loan، با قرض گرفتیم. account payable loan نیست، liability است، حقیقت account payable است. به اون شکل why account کسی است که از ما خریداری کرده بود. متوجه هستی؟ وای اکاونت کی بود که از ما خریداری کرد؟ ببخشید وای، یک دفعه ببین که وای اکاونت کی بود. وای اکاونت کسی بود که ما این ترانزکشن دیگه است، ما خریداری کرده بودیم اسمش. ما از وای اکاونت سی صحیح است. ده اینجا ببین چی گرفتیم؟ بقرض گودز گرفتیم. ده اینجا وقتی یک دفعه پرچیز شد، اکاونت دیگه باید لیجر دیگه باید برای چی جور شوه؟ با وای جور شوه. وای اینجا ببین وای لیجر است. وای اکاونت ما چی شده؟ کردیت شده. به خاطر چی؟ به خاطر پرچیز اکاونت ما دیبیت شده. این حال دهی ما چقدر؟ 30,000 افغانی یا دلار کریدیت بالانس داریم. میام سر ترانزکشن بعدی از چیستا؟ از سلس اکاونت است. ما دو دفعه سلس داشتیم، یک دفعه بنقد بود، بعد از او به قرض بود. بنقد که سلس کردیم، سلس اکاونت ما کریدیت شد. به خاطر چی؟ به خاطر کیش اکاونت ما دیبیت شد. بعد از سلس اکاونت ما باز کریدیت شد. به خاطر چی؟ به خاطر از اینکه اس اکاونت ما دیبیت شد. ببخشید دیگه سلس اکاونت ما یک دفعه کردیت شده به خاطر کیش اکاونت، بعد از کردیت شده به خاطر اس اکاونت. اس اکاونت چیست؟ کسی است که ما سرش اکاونت ریسیوال داشتیم، پس برای ما داد پیسه، ما فروشات کردیم به قرض. دیگه اس اکاونت یک اکاونت ترانزکشن دیگه است به نام اس، بر از اون باید لیجر جور شود. اس اکاونت ما اگه متوجه شده باشی یک دفعه در اینجا ببین، اس اکاونت ما در اینجا اس اکاونت یک دفعه دیس از حقیقت سه ترانزکشن صورت میگیره. یک دفعه خب ما فروشات کردیم برازو با قرض،
بعد از او پیسه داد برای ما ایس اکاونت. صحیح شد. این حال ببینده ایجا ایس اکاونت ما، ایس اکاونت که در اینجا است، یک دفعه ای دیبت شده بخاطر از اینکه سلس اکاونت ما کردیت شده. فهمیدی؟ با قرض فروشات کردیم نکردیم. لکه اکاونت ریسیوبل است، یعنی دیبت وقتی که فروشات با قرض کنی اکاونت ریسیوبل زیاد میشه. اکاونت ریسیوبل است، دیبت میشه. دیبت میشه. بعد از اون که است این نفر پول داد برای ما، ایس اکاونت ما پس چی شد؟ کردیت شد. به خاطر از اینکه این کردیت شد، به خاطر چی؟ به خاطر کیش اکاونت ما دیبت شده. متوجه هستی؟ و بعد از اون که است ای باز کردیت شده، به خاطر چی؟ دیسکاونت دادیم برش که مجموع اون 10000 افغانی پورا شده. اینا ل 10000 ایجا دیبت است، دیبت بالانس. بعد از اون از امی 10000 ایجا نوشته نکرد، اشتباه کرد. این 9000 رو باید اینجا نوشته میکرد. 9000 ایسن ای را از این کم کنه چه کمی مانه؟ 200. 200 د اینجا بالانس میاد ایجا. صحیح شد. 200 می از 200 که 200 برای چقدر بالانس میمونه؟ صفر. وقتی که یک لیجر بالانسش صفر باشه، نیاز نداره ما ده اوجا ایرا برسانیم. صحیح شد. به مو شکل دیگر دیسکاونت اکاونت است. در دیسکاونت اکاونت ما یک ترانزکشن داریم، او هم چه قسم ترانزکشن است؟ دیبت ترانزکشن است. دیسکاونت اکاونت ما چی شده؟ دیبت شد. بخاطر با ایس اکاونت که است ما چی داریم؟ دیسکاونت داریم. ایس اکاونت در حقیقت چیست؟ اکاونت ریسیوبل ما بود یا نه؟ قرض بود نه، چه فروشاده به قرض کرده بودیم. اینا له هر کدام از زیرا این بالانس های شده اوجا میرسانیم. میم در مرحله سوم که ترایل بالانس است امر شما. استاندارد فرمتش سیریال نمبر است، اکاونت نیم است، اکاونت نمبر است، دیبت و کریدیت. اول سیریال نمبر کیش اکاونت امر شما است. صحیح است. نمبرش اکاونت چند است؟ 5 است. این خاموت نوشته کرده است خود. این شاید 500 باشه، 5000 باشه. ده چه قسم بالانس داری ما شما؟ 1,05,000 ایست. چه قسم بالانس است؟ دیبت بالانس است. کجا ای را گرفتم؟ از اینجا گرفتم. این اصل کو 1,05,000 ایست دیبت بالانس است. با مو شکل دیگه فرنیچر اکاونت است. دی 20,000 کریدیت دیبت بالانس داریم. اینجا ببینید فرنیچر اکاونت هم رایم شما اکاونت نمبرش نمیست، 20,000 دیبت بالانس داریم. با مو شکل کلی بالانس هایش می رسانه ما. وقتی که کل ازیره که رساندی برزو داخلی توتال میکنی، توتال ازیره و توتال ازیره ببینید که با هم اگه مساوی باشه حساب کتابی ما شما صحیح است. اگه مساوی نبود total debit must be equal to total credit. Total credit. ما در قانون خوندیم if an account shows zero balance it is not necessary to record it in trial balance. یک اکاونت ما شما اگه متوجه باشی صفر بالانس داشت، نیاز نیست ریکارد کنیم. مثلا در اینجا ببین اینجا صفر است نه، اس اکاونت ما چی شد؟ آخری صفر شد نه، نیاز نیست ریکارد کنیم. صفر بازم صفر است دیگه. صفر صفر. پس ای بود پرکتیکال کار روی ازی که ما چه قسم وقتی که ترانزکشن انالایز کنیم بوده در جورنال میرسنیم، در جنرال جورنال میرسنیم، در لیجر میرسنیم، در جنرال لیجر و بعد از او خلاصه ایم و درس چهار روزه ایم. بله، ترانز بالانس جور میکنیم. صحیح شد؟ ای را سیف میکنیم و ریکارد دیگر را بخیر شروع میکنیم.